Çenda nazareyim. Allah tu nazdar ya. Hala. Velev ke birayê min. Hadi yarı bu babe zava ya. Can, can. Ya bihîne ya bihîne Nêrwasî tu ye bihîne Serda hatî havîne. Melica çenda şirineyim. Ya bihîne ya bihîne Nêrwasî tu ye bihîne Serda têtin havîne İma çendê şirîne. Herê bavê zava ser serê min can. Öyle öyle can. Hal hal. Ya bigize ya bigize Nêrwasî tu ye bigize Serda têtin payîze Bavê zavayê ezîze. Ya bigize ya bigize Nêrwasî tu ye bigize Serda têtin payîze Bavê zava çend ezîze. Vay can saat hoş. Yallah. Hala. Şabaşa برای زوا برای اشرا جبو خاطره هر دو شب عماد ریکانی. Gelek spas. جبو هوزان منیجا پینسا میوکه در زور سپاس. Yallah xob dene govande gele cahile xob dene govande. شاباشا برای زوا برای بارزان جبو خاطره هر دو شب عماد ریکانی. Memnun spas. جبو هوزان منیجا پینسا میوکه در زور سپاس. Yallah zava ere zava شاباشا بجی. برای زوا برای مصطفی جبو خاطره عماد ریکانی هوزان منیجا Spas. پینسا میوکه در زور سپاس. Dama dükkanı hemişim dümeri Birin itmin tükemen gülledi beş gibi. Dama dükkanı hemişim dümeri Birin itmin tükemen gülledi beş gibi. Jiber boyun geziyinde Bilbil alu bişadı ben. Heminem sal buhare Demma dükkanı Yare demma dükkanı Cani demma dükkanı Aha demma dükkanı. Lüber boyu geziyinde Bilbil alu behişdi bil. Heminem sal buhare Demma dükkanı Yare demma dükkanı Cani demma dükkanı Aha demma dükkanı. Ay saat hoş. Can cid. Ere can. شاباشا برای انس آسان شبو خاطره هر دو شب عماد ریکانی. شبو هوزان منیجا بسامی که در زور سپاس. وای مالیا بجی. هم حکیمه هم لقمانه سینه درمانه آوری فرمان داره دلی به هجرانه. هم حکیمه هم لقمانه سینه درمانه آوری فرمان داره دلی به هجرانه. Kede persel fermana Kede persel hicrana. Hemidem sal buhare Demma dükkanı iman Demma dükkanı bra Demma dükkanı aha Demma dükkanı. Kidi dirse ji fermana Kidi dirse ji hicrana. Hemidem sal buhare Demma dükkanı Yare demma dükkanı Cani demma dükkanı aha demma dükkanı. Yallah. Can cid. شاباشا برای زوا برای بارزان شما خاطره هر دو شاوید عماد ریکانی هوزان منیجا یک میلیون که داری زور سپاس. Şabaşa birayê zava birayê Eşref ji bo xatirê Îmad Rêkanî Hozan Menîce 501 derî zor spas. Şabaşa pismamê zava birayê Rêber ji bo xatirê her du şevê Îmad Rêkanî Hozan Menîce 201 derî zor spas. Vallahi lahes hesi tilvahi lahes hesi çidilavin dilba lerzi pısman dotmamid dersi çidilavin dilba lerzi pısman dotmamid dersi. Her dilo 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 ey zalim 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 ne xweşimdir bê halim kerba imade nalim ya. Saat hoş meni delal can her. Şabaşa برای ادریس جبو خاطرا هر دو شبه خالق و خالق فرمان جبو عماد ریکانی ممنون، سپاس. جان دوستان که داری زور سپاس. شاباشا برای بارزان برای زوا جبو خاطر هر دو شبه عماد ریکانی ممنون. حوزان منیجا به که داری زور سپاس. وای مالا دیلو بش کوت خرابا دیلو بش کوت گیرانم نابش دسته پسمان دوتمامه خواسته مالا دیلو بش کوت خرابا دیلو بش کوت گیرانم نابش کسته پسمان دوتمامه خواسته. Hey dillo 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 hey zalim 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 ne xoşekim be halim kerva dillo zin alim. Her dilo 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 ey zalim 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 ne xoşim bir be halim Kerva meni cayız din alim. Wala kefrayma wala kef. شاباشا برای آخر جبا خاطر هر دو شبه خالق و مام فرمان. الله الله. أخلا وكهرهيبة. ولا مصعب ومقابلة بجناتي بلا جامي دير شو ملك ولا دهم عمري خزايق أغدي جنات ميبة هبة هبة. Saat hoş meni can. هبة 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 لو بدلو هبة. Maşallah can ya tebi şoxun nazlar gündi tebcan şirin yaxa ez ev şetu meskirim tebcan şirin yaxa ez ev şetu meskirim. Ya شاباشا برای زما برای بارزان جبو خاطرا خاله خواب خاله نصرتی میوانش مرسیناتی گل آخرت جبو هر دو شاوید عماد ریکانی حوزا منیجا پیسا بیکه دیاری زور سپاس. یلا. شاباشا برای زما برای اشرف جبو خاطر هر دو شاوید عماد ریکانی حوزا منیجا ممنون. دوستا بیکه دیاری زور سپاس. Rebareki mandime boditna tez hatime Rebareki mandime boditna tez hatime Wan çavên tey rejbelek şêt û şeyda kirîme Wan çavên tey rejbelek şêt û şeyda kirîme شاباشا برای زما برای بارزان جبو خاطرا خاله یعقوب ریس عدلانی هر دو شاوید عماد ریکانی یک میلیون که دیاری زور سپاس. شاباشا برای زما برای بارزان جبو خاطرا مام خواه مام حجی صبری ریس عدلانی یک میلیون که دیاری زور سپاس. بس خود گل من بخرشکم یک جار تازیات دراکم دل خواه کلیشم دمار دمار تلکیشم دل خواه کلیشم دمار دمار تلکیشم. شاباشا. Şabaşa Ali abi Ali Çiftçi میوانش چلمه گارنگین آتی گلا خیر بید جبا خاطر هر دو شوید اماد ریکانی. ممنون، سپاس. بازا منیجا پیسامی که داری زور سپاس. از دستمالا رونکی تبوم ملحما برینم تبوم روشک یار بوم یک دشمن بوی یه به قدر و به قیمت بوم روشک یار بوم یک دشمن بوم یه به قدر و به قیمت بوم وای جان هره منی جان هره. جی. هر سرگاندی مجا کاروانی me کاروانی me کاروانی me اغلى کاروانی me La la kom gaz کاروانی که گره کادoro آتش تشکستی me در بدایم گو کاروانی me لی کاروانی me یالا سرگاندی هجینه. وای جان جی. لو سرد وانا قدر خوده که صورت گیانه تشبای من چکه رنگو برنگو پلی املکه جابیرش بله گش بینا که کلی سبحانی تجبوی من چکه تجبوی من چکه لو سرد وانا من وانا زریم بگوری جان بقربانو لو سرد وانا من وانا زریم بگوری از بقربانو. جان شاباشا برای زمان برای بارزان شما هر دو شام خالق و خاله محمد پیسامی که دار زور سپاس. شاباشا برای اشرف شما خاطر هر دو شام عماد ریکانی حوزه منیجا یک میلیون که دار زور سپاس. لا سرد وانا دو کامله یاراته که من دیدنه لا سرد وانا دو کامله یاراته که من دیدنه یکی جا آپک ولاتی منه یجیل بندسان یک دوری منه یک دوری منه لا سرد وانا من وانا سریم بگوری جان بقربانم لا سرد وانا من وانا سریم بگوری جان بقربانم. ای سعادت خوش. دارا گندم دارم لاو کلا. Keça xurt evîndar lawkalo Destê xwe bide destêm lawkolo Ber eşqa dest dinalim lawkolo yo. Dora gundî mebdarê lavkalo Devate ez malim delalolo Destê xwe bide destê min lavkalo Ber eşqa te dimalim delalolo Hey saat hoş. Ya sergandî bijî. Şabaşa برای دلوان اورها میوان مرسینی جبو خاطرا هر دو شاوید عماد ریکانی. حوزا منیجا پنسامی که دیاری زور سپاس. ای حیران پیان سرنگین ماشاءالله bu پیان سی. شباشا برای اشرف برای بارزان جبو خاطر هر دو شاوید عماد ریکانی. حوزا منیجا یک بلا که دیاری زور سپاس. وای مالا و همی آبا بجی ار. شباشا برای زوا برای ریبر. جبو خاطر هر دو شاوید عماد ریکانی حوزا منیجا مالی آقا. بخود و زیارت ملاو گلم ایشم میوانات ملاو گلم بخود و زیارت ملاو گلم ایشم میوانات ملاو گلم دستی خواب ده دستی من لاو کالا شاهد جوتی چاب کن دلالا دستی خوب ده دستی من لاو کالا شاهد جوتی چاب کن دلالا ای سعادت خوش منی جادلال يلا هيرو. هره هره بلبلا کردستان جان. شباشا جمع مزوا خوشکا محبت جبو خاطرا قسمه بخوا مراد بای ها تیویه زیری. سه سمی که دیاری زور سپاس خوشکا محبت ایشی. شباشا برای زوا برای بارزان جبو خاطرا مام خو مام فیصل رضا دیلان مالی آوا. بله راست شباشا خارزه زوا برای اثر شما خاطرا هر دو شاوید ایمات ریکانی حوزا منیجا پنسامیو که دیاری زور سپاس. دورا گندی مبگلی لاو کالا که جو خوردی مبدلین دلالا دورا گندی مبگلی لاو کالا که جو خوردی مبدلین دلالا دست خوب ده دست من لاو کولو بر عشقا دست مرب لاو کالو. دست خوب ده دست لاو کولو بر عشقا دست مرب لاو کولو. حیران گنجا شباشا برای زوا برای بارزان شما مام خوا مام زکی رضا دیلانی هر دو شاوید عماد ریکانی حوزا منیجا یک بیا که داری زور سپاس. الله جان. شباشا خوشک زوا خوشک هاجر خوشک پاکیزه خوشکا حبیب جبو خاطرا عماد ریکانی حوزا منیجا رضا دیلانی پنسامی که ندیاری زور سپاس خوشک زوا. بله راستا شباشا خوشک زوا خوشکا لیلا خوشکا فلک جبو خاطرا رضا دیلانی حوزا منیجا عماد ریکانی پنسامی که داری زور سپاس. شاب مني مرات ساعات خوش جيت. بله راستا شباشا خوشکا محبت جبو خاطر پسما می‌خواه دست ورقه تیوی زیری مراد بایهان پنسامی که در زور سپاس. شباشا پسما مزوا برای خدر شما خاطرا هر دو شاوید عماد ریکانی حوزا منیجا پنسامی که در زور سپاس. شباشا پسما مزوا برای عارف شما خاطرا رضا.